تعرفني. قلت لك لماذا اليوم هذا السواد؟ اليوم أسود، حداد على الكرة التونسية، حداد على الكرة التونسية، لأنه كرة القدم التونسية تستغيث. كرة القدم التونسية في غرفة الإنعاش، كرة القدم التونسية اليوم في موت سريري، والعبارات راهي واقعية. اليوم لأول مرة وأنا بعد المقابلة ونزلت للعاصمة قابلت ناس، لأول مرة نعجز عن الجواب، لأنه كل المواطنين تقريبا في صدمة. كل المواطنين تقريبا اللي يشاهدوك ويعرفوك وراوك يقول لك شنو هي الحكاية؟ قلت له ما نعرفش، ما نعرفش، لأن الحكاية طويلة، حكاية كبيرة، منين باش تبداها؟ نقول كرة القدم التونسية في غرفة الإنعاش، لكن السؤال الآن عندنا كرة احنا في تونس؟ على اللي شاهدنا 48 بلد يلعبوا كورة، 47 يلعبوا كورة، 48 ما يعرفوش يلعبوا كورة. هل هذه تونس؟ هل وصلنا إلى هذا الحد؟ الناس بعد كأس العالم مؤيد، وانت تعرف وسيد العارفين وسي رشيد.